الوطنية نيوز، الواقع من المواقع. كنت نعاني من البواسر، ما نمشي ما نقعد. بعد ما استعملت ايمو براو اللي يناسب المرأة الحامل، صبت راحتي وطمنت على صحة ال bébé ديالي. ما كاين نزيف، ما كاين ألم. ايمو براو كاع نبراو. وطنية نيوز، الواقع من المواقع.